ڀائو شام جا 4 ٿي ويا، صبح لاء ڪو يار جو نمبر هڻي هڻي نمبر ئي نٿو لڳي. الائي ڇا ٿيو آهي. هڪ ته موبلنگ ٽاور ڪم نٿا ڪرن، ٻيو وري يار اسان جا رنگ نٿو ڪري. ماشاء الله هاڻ اوستا متان لڳي وئي. شام جو ٽائيم آ، اسان به ان جي لاء بس پريشان لڳا پيا آهيون. ۽ هڪ ته ٽاورن جو موڪارو آ. هيو رنگ لڳيس ٿي، هاڻي ڄاڻ رنگ ڪئي کڻي ٿو. ها رنگ وڃي ٿي، کڻ کڻ بابا پوء کڻ. ابو بزي ڪيائين، وري هڻي ڏسانس. رنگ وڃيس ٿي، ڏسانس بي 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 بي. ڪاڏي ويو ڪاڏي ويو يار منهنجو. هلو هلو. ڇا لا جاني، صبح لاء ڪو تنهنجو نمبر نٿو لڳي. ڀلا تو وٽ به موبلنگ سم جا ٽاور ناهن ڇا؟ ٽاور ئي ناهن مون وٽ، مان به پريشان لڳي پئي آهيان. مان کي ايزي لوڊ ئي ڪونهي، مان پاڻ پريشان آهيان. هڪ نيٽ ورڪ آهن جو تنهنجو نمبر نٿو لڳي جاني. ابو ايزي لوڊ جي باري ۾ پڇا نه ڪر. هڪ ته عمران خان جي مهانگائي، ٻيو وري ڪم ڪار نه، وري توکي ايزي لوڊ جي لڳي آهي. ڪڏهن چيو ٿي مان ايزي لوڊ موڪليانس؟ ڪڏهن مون ڏي ايزي لوڊ موڪليو ٿي تون؟ بابا مان ته گهر ويٺي آهيان، ڪهڙو مان ڪم ڪار ڪندي آهيان جو توکي تو ڏي ايزي لوڊ موڪليان. توکي ڪهڙي خبر رن، مان تغاري کڻي کڻي ذري گهٽ گامون وانگر گنجو ٿي ويو آهيان، پپو وانگر سڪو ٿي ويو آهيان، پکي وانگر سڪو ٿي ويو آهيان. مان ڪيئن ڪيان؟ تون چئو نه، مون وٽ ايترا پئسا ته نه آهن جو تو ڏي روز ايزي لوڊ موڪلان. هي مان توسان 24 ڪلاڪ ڳالهايان ٿي، تو وٽ لوڊ جا پئسا نه آهن مئا، پوء ڪيئن تون گهر هلائيندين؟ هيڏي ڳالهه ٻڌ، اهو جيڪو تون ٽاور تنهنجا ڪم نٿا ڪرن، ائين نه ٻي سم هجي تنهنجي، وري ڪنهن ٻئي سان تنهنجو رابطو هجي پوء؟ نه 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 رابطو ڪنهن سان به ناهي جاني، تو سان ئي رابطو آ، ٻيو ڪنهن سان مان رابطو ڪندم. نه نه اڄڪلهه اهو رنن جو فيشن ٿي ويو آ يار، هڪڙو سم هڪڙو وٺي ڏي، موبائل هڪڙو وٺي ڏي، ڳالهايو ٻن سان ٿا، اڄ اهو فيشن ٿي ويو آ. نه نه ناهي پيو مئا، هڪ ته 12,000 نه مليا آهن اڃا تائين، ٻيو وري تون ايزي لاڊ نٿو موڪلين، مان ڪيئن ڪيان. عمران خان چيو آ جي رنن جي مان مالڪي ڪندم 12,000 موڪلندم، ماين کي ڏيندو نه ڀاء، گهري مئي جيڪي تغاري بغاري کڻن ٿا انهن کي ڪاٿي ڏيندو، هنن رنن کي ڏي ٿو بس انگوٺي تي هڻن ٿا ته هنن کي ڏيندو نه. سو اسان جو ته حق آ. توهان جو ڀلا ڇا ڦڦي جو پٽ آ جي توهان جو حق آ ان تي، اسان مزورن کي ڏي نه جيڪو توهان ڏي ايزي روڊ موڪلون، وري ڪوئي پنهنجو سودو وغيره وٺون، پيٽرول چاڙهيو اٿس مان موٽر سائيڪل به پنهنجو کپائي ڇڏيو، خبر اٿئي يا؟ هاڻي پيدل جهٺا ٿو هڻان اتان. ها ڇا ڪيون بس عمران خان جي بادشاهي آ، الله وڏو آ. 2022 تائين جيئرا هياسي ته وري اهو رابطو هلندو. بس ڇا ڪيون. ها مان ٺيڪ آ پوء بعد ۾ توسان حال احوال ڪيان. اي سنگت هڪڙو اچي ٿو اهو ڏسانس ڪير آ. ها ها هاڻي اچي ٿو، ٿورو بيهي اچي ٿو. هڪڙو واتوڙو آ اهو وات هڻندو خام کان تنگ ڪندو اچي ته. السلام عليڪم. وعليڪم السلام، ڇا حال آ؟ ڇا آهي سڄو ڏينهن موبائلن تي لڳو پيو آهان ڇورا، ڇا ٿيو ٿي توکي؟ بس يار پڇا نه ڪر، هڪ مهانگائي ٻيو رنن پريشان ڪيو آ. ڪهڙي مهل چون ٿا لال شاهه تي وڃي ٿو لاڙي وٺي آ، ڪهڙي مهل چون ٿا هي ڪر، ڪهڙي مهل چون ٿا هو ڪر، بس ڇا ڪيون مڙئي. بس the ڇورا تون بس the نه مڙدي، تون هي رنن جي ڪري پاڻ کي تباهه ڪندي ئي ڪندي، هڪ تغاري کڙي کڙي ڪهڙو منهن ٿي ويو ٿي. بس ڇا ڪيون هو ڪرڻو ٿو پئي نه، ڇا ڪيون. بابا نه ڪيو اهڙا ڪم، ڇو ڪيو ٿا پوء تان؟ بس يار عاشق به چڙهايون ته ائين ڪرڻو پوندو نه، هاڻي ڀلا ڇا ڪيون تون ڏس. نه ٿا ڳالهايون به ويل ماڻهو چون ٿا بابا هن جي يار هن سان ڳالهائي ٿي، هو نڀاڳو سڃو هو ڇڏي ڀڄي ويو. جي اگر ڳالهايون ٿا به ويل ڳالهايون ٿا ته هاڻي پيڪيج به چڙهي ويو ٿي ڀاء. بابا اهو ته مهانگائي ٿي وئي آ، باقي تون ڳالهاء، تون ڳالهائيندين نه ته پوء تو کان ڇو ڪندا توسان؟ ڇا ٿو چئي يار؟ ڳالهه ٻڌ نه، سڄو ڏينهن آهيون واندا، ٺيڪ آ نه، ڪم تي ته ويندا آهيون ليڪن جي اگر ڇوٽي تي ته فارغ آهيون نه، پوء ڇا ڪيون؟ پوء مڙئي اهو حال احوال ڪندا زماني جو، بس پري کي خوش بڙ ٻيو ڇا. بابا گهڻي گهرائي تي نه وڃو، ڪيو ته پاڻ گهڻي گهرائي تي نه وڃو، ماڻهو ڳالهائي ته ترتيب سان ڳالهائي، ائين نه ته يار گهري ايزي لوڊ وري هيڏو ايزي لوڊ پن سن ڪري متان بابا چريا ٿيو. اي. رنڊن جي مٿان ڦاسي وڃو بابا، پاڻ کي ڪگال ڪري ڇڏيندي. يار اها ڳالهه تنهنجي لڳي صحيح ٿي، چوين صحيح ٿو. ڇڏ بابا تون. پر هاڻي اڳتي کان ڪوشش ڪندا هي ڪم ڪر، هي ڪم ڪسو آ نه سائين. بابا ڇڏ انهي کي بابا، ڇا ٿيندو تون گهل، تون ڏس گهڻا ايزي لوڊ موڪل چڪيون آ، مان کي ٻڌا تون يار پنهنجي ڏي. ايزي لوڊ با بس مان ايترو هيم تن سان رابطو هيو ايزي لوڊ جو کٽڪو هيو بس. ڇڏ بابا ڇڏ ڇا 100 200 ڊيلي پوء انهي کان خبر اٿي واٽس اپ نمبر به اٿس واٽس اپ نمبر تي اهو موڪليس اهو WhatsApp package YouTube package YouTube هلائيندو آ اڙي قرآن پاڙ پڙهي اسان پاڻ يوٽيوب تي ناهيون تون ڪيئن يوٽيوب هلائين ٿو. چريو ٿيندي ڪو ڇورو هوندئي مانجي صلاح وٺ. ها چريا هي جيڪو يوٽيوب مايون ڪڏهن يوٽيوب هلايو هن. چريا فيس بڪ واٽس اپ هلايو اٿن عقل جا مار هي ڇورو هوندئي توکي ڦاسائي ٿو سمجهي وڃ. ٺيڪ آ الله وڏو آ نيٺ ايندو هٿ ايندو. تون مانکي نمبر ڏي مان توکي ٽريس ڪري ٻڌايان ٿو ته هي ڇورو آ ڇوري آ ڪنهن جي نمبر تي آ تون مانکي نمبر ته ڏي. ڳالهه واهه جو ڪرين ٿو. مان باقي ڇا جي لاء ويٺو آهيان تون حق ناحق پاڻ کي ڪنگال ڪري ڇڏيو ٿي. ها يار صفا اصل بس ايترا پئسا به نه آهن جو حق واري هوٽل تي وڃي چانهه پيون صفا سڃو ڪري ڇڏيو. هي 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 نمبر اٿس. بس تون ڇٽل آ بس. ها ها ڏينهن ۾ مونکي جاچ ڪري ڏي. اي ڇورو آ ته پوء مان هن کي بس ڇڏي ڏي هاڻي غلط ٽاپڪ تي نه ٿا ڳالهايون ليڪن هن کي اهو ياد ڪندم نه وري ياد ڪري. ڇورو آ بابا 100% ڇورو آ اڄڪلهه چريو آ تون يوٽيوب ڪير هاڻي مانکي شڪ هتي پئجي ويو يوٽيوب سمجهي وڃ ٺيڪ آ نه پاڻ کي برباد نه ڪيو بابا. ٺيڪ آ. هي توهان پهرين نمبر ڏسو چيڪ ڪرايو پوء ڏسو اگر ڇوري آهي ته پوء ڇا ڳالهائڻ ۾ ڇا ٿيندو ڇا انهي کان ڀلو شادي ڪري ڇڏيو. نه لال شاهه تي چئي پيو چوڙيون ٻوڙيون هي ڇورو پائيندو چوڙيون ٻوڙيون. هي توکي مڙئي ٽرڪائي پيو. ها. ها سمجهي وڃ چريا. مان به چوان ٽيون سال آ خالي چوي ٿو مان ايندم توسان ملندم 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 وري مليو به نه ڳالهه صحيح آ تنهنجي. چريو ڪڏهن مل ڏٺو اٿس ئي اکين سان مانکي اهو ته ٻڌاء. نه يار ڏٺو نه اٿم. پوء ڪيئن. فوٽو ئي موڪلي ٿو نه واٽس اپ تي. هي اکيون ته نه اٿس. او اهو ٿي پوء ڇورو ٿي ها 100% ڇورو ٿي مانکي خبر آهي يقين آهي مانکي. ٿي سگهي متان ٻئي جو فوٽو ڪروپ ڪري موڪلندو هجي. او اهو بابا اڄڪلهه ڏس ٽچ جو دور لڳو پيو آهي بس فوٽو کي ڪيئن ڪيئن ڪرن ٿا ڏس خبر ئي ناهي چريا سمجهي وڃ نه. بس ٺيڪ آ. بس سڌري وڃو سڌري وڃو توهان به سڌري وڃو. اسان جا تمام ويڊيو ڏسڻ جي لاء اسان جي يوٽيوب چينل اسرار ايري آفيشل کي سبسڪرائيب ضرور ڪجو.